Hello and welcome to Balochistan News Exclusive۔ میں ہوں ڈاکٹر امجد ایوب مرزا۔ ناظرین، پچھلے 36 گھنٹوں میں چھ پاکستانی فوجی مزید ہلاک ہو گئے ہیں، لیکن اس دفعہ کے پی کے میں نہیں بلکہ بلوچستان میں ہلاک ہوئے ہیں۔ ان میں سے تین پاکستانی فوجی بی ایل ایف کے حملوں میں ہلاک ہوئے ہیں۔ وہ تفصیلات میں آپ کے سامنے پیش کر دیتا ہوں۔ یہ 28 جون شام 5 بجے پسنی کے علاقے کلانچ میں آپریشن کی غرض سے پاکستانی فوج داخل ہو رہی تھی۔ ان پاکستانی فوجی اہلکاروں کے اوپر بی ایل ایف یعنی بلوچستان لبریشن فرنٹ نے گھات لگا کر حملہ کیا اور اس حملے میں تین پاکستانی فوجی جو ہے وہ ہلاک ہو گئے۔ اس کے علاوہ آواران میں زخمی ہونے والا فوجی جو ہے وہ زخموں کی تاب نہ لاتے ہوئے جاں بحق ہو گیا ہے۔ ایک اور ایف سی کا اہلکار الیاس بلوچستان میں دوران ڈیوٹی ہلاک کیا گیا ہے۔ بلوچستان میں حالیہ مسلح افراد کے حملوں میں ہلاک ہونے والے ایک اہلکار کی شناخت ملک رجب علی کے نام سے کی گئی ہے۔ یہ تو ہلاکتوں کی تفصیل ہے جو میں نے آپ کو بتائی ہے۔ اب میں آپ کو یہ بتاتا ہوں کہ آج پانچواں دن ہے کہ کیچ میں ڈی بلوچ کے مقام پر 5 دن سے دھرنا چل رہا ہے۔ یہ دھرنا ایران اور بلوچستان کا جو بارڈر ہے، اس کو جو فوج نے بند کیا ہوا ہے، اس کے بند کرنے کے خلاف چل رہا ہے۔ اور اس بارڈر کی بند ہونے کی وجہ سے شہری، تاجر، ڈرائیور اور مزدور جو ہے، وہ سخت پریشان ہیں اور ان کا مطالبہ ہے کہ بارڈر کھول کر بلوچ قوم کا معاشی استحصال جو ہے بند کیا جائے۔ بلوچستان یکجہتی کمیٹی کی رہنما سعیدہ بی بی بلوچ نے اس موقع پر دھرنے کے شرکا سے خطاب کیا۔ وہ خطاب میں نے اس ویڈیو کے اینڈ میں، پورا خطاب 12 منٹ کا خطاب ہے، 13 منٹ کا، وہ پورا خطاب میں نے اس کے اینڈ میں آپ کو لگایا ہے، وہ آپ دیکھ سکتے ہیں وہاں۔ جب یہ ویڈیو میں، مطلب ہے، ختم کروں گا۔ انہوں نے خطاب کیا اور انہوں نے کہا ہے کہ ریاست جو ہے وہ معاشی دباؤ کو ہتھیار کے طور پر بلوچ کے خلاف استعمال کر رہی ہے، اور انہوں نے یہ بھی کہا کہ یہ کوئی الگ تھلگ واقعہ نہیں ہے، بلکہ بلوچ زندگی کو مفلوج کرنے اور ان کی عزت کے ساتھ جینے کے حق کو دبانے کا یہ ایک حربہ ہے۔ چاغی کے علاقے پدک گوک آپ میں کوئٹہ تفتان مرکزی شاہراہ پر بڑی تعداد میں مسلح افراد نے ناکہ بندی کر رکھی ہے۔ آخری اطلاعات آنے تک یہ ناکہ بندی جاری تھی۔ اس دوران لیویز کی چیک پوسٹ پر حملہ کیا گیا اور تمام اسلحہ ضبط کر لیا گیا۔ لیویز چیک پوسٹ کو آگ لگا دی گئی۔ ابھی تک وہاں پہ گاڑیوں کی چیکنگ جو ہے وہ جاری تھی، یہ آخری جو ہمیں خبر آئی ہے اس تک۔ اسی طرح نوشکی میں مسلح افراد نے کچاکی لیویز چیک پوسٹ پر قبضہ کر کے موٹر گاڑیاں، موٹر سائیکلیں اور قبضے میں کر لیں اور ان کو آگ لگا دی اور چیک پوسٹ کو بھی آگ لگا دی اور تمام اسلحہ ضبط کر کے اپنے ساتھ لے گئے۔ مشکے میں ناظرین، پاکستانی فوج کی حراست میں ایک نوجوان قتل ہوا ہے۔ ضلع آواران کی تحصیل مشکے میں زیر حراست نوجوان کو تشدد اور فائرنگ کر کے قتل کیا گیا ہے۔ مسعود ولد خدا بخش لاکی کا رہائشی تھا۔ ڈیتھ اسکواڈ نے 20 دن پہلے اسے گھر سے حراست میں لے کر جبری طور پر لاپتہ کر دیا تھا۔ 29 جون کو اس کی مسخ شدہ لاش ملی ہے۔ مسعود کو گزشتہ سال بھی فوج نے جبری طور پر لاپتہ کیا تھا، جس کے بعد انہیں بلوچ آزادی پسند تنظیموں کے خلاف پریس کانفرنس کرنے پر مجبور کیا تھا۔ یہ بھی میں آپ کو بتاتا چلوں کہ مشکے میں فوج کے زیر حراست اب تک 20 سے زائد لاپتہ افراد کو قتل کیا جا چکا ہے۔ 28 جون کو دکی میں جعلی مقابلے میں مارے گئے تین نوجوانوں کو کوہ سلیمان کے مختلف علاقوں سے مختلف اوقات میں لاپتہ کیا گیا تھا۔ اب ان کی لاشیں ملی ہیں اور ان کے نام جو ہے وہ وزیر خان سہلانی ولد ریحان ہے، یہ 8 ماہ سے لاپتہ تھے۔ دوسرے جو ہے وہ صحبت ولد خمیس 2 ماہ سے لاپتہ تھے اور حیدر علی ولد وزیر احمد یہ 11 ماہ سے لاپتہ تھے۔ حالیہ مہینوں میں 150 کے قریب افراد کو جبری طور پر لاپتہ کر کے جعلی مقابلوں میں قتل کیا جا چکا ہے۔ نوشکی میں نیشنل ڈیموکریٹ پارٹی کے رہنما غنی بلوچ کی رہائی کے لیے مظاہرہ کیا گیا ہے۔ مرکزی تفتان روڈ پر سرمل کے مقام پر دھرنا دیا گیا۔ غنی بلوچ 1 ماہ سے لاپتہ ہیں، انہیں بھی سیکورٹی فورسز نے اغوا کیا ہوا تھا۔ گومازئی میں ڈیتھ اسکواڈ نے بلوچ نوجوان کو گولی مار کر قتل کر دیا ہے۔ قتل ہونے والے مقتول بلوچ کا نام افضل ولد سبزال بتایا جاتا ہے۔ نامعلوم افراد نے اسے گھر کے پاس بلا کر گولی مار دی۔ ڈاکٹر دین محمد بلوچ کی جبری گمشدگی کو 16 سال ہو چکے ہیں۔ اس حوالے سے 10 ڈاؤننگ اسٹریٹ، جو کہ برٹش پرائم منسٹر کی رہائش گاہ ہے، اس کے سامنے بلوچ نیشنل موومنٹ کا احتجاجی مظاہرہ ہوا۔ اور دوسری طرف ڈاکٹر ماہ رنگ بلوچ کی جو جبری نظربندی ہے جیل میں، اس کو چوتھی مرتبہ 15 دن کے لیے مزید بڑھا دیا گیا ہے۔ بلوچ نیشنلسٹ آرمی جو ہے، اس نے ایران کے زیر قبضہ بلوچستان میں چھ مقامات پر کارروائیوں کی ذمہ داری قبول کی ہے۔ 27 جون کی رات 12 بجے بلوچ نیشنلسٹ آرمی نے پہرا اور نیک شہر اور چابہار ٹرانزٹ روٹ پر، جو تنک سرما لاشار پر 3 گھنٹے تک یہاں پر ناکہ بھی لگایا اور سخت جانچ پڑتال کی۔ تین ٹریلرز کو آگ لگا دی، جو ایرانی پاسداران انقلاب سے وابستہ کمپنیوں کی ملکیت تھے اور چابہار بندرگاہ سے ایرانی دہشت گرد فورسز یعنی ایرانی فورسز کا اسمگل شدہ سامان لے کر جا رہے تھے۔ بلوچ نیشنلسٹ آرمی کی ایک اور ٹیم نے 19 جون کو رات 1 بجے جے کے گور کی پولیس پوسٹ پر حملہ کیا اور اسی دن صبح 8 بجے ماشکیل میں فوج پر حملہ کیا، جو سرحد پر خاردار تار لگا رہے تھے۔ 20 جون کی رات کو 2 بجے رمشک میں ایرانی پولیس اسٹیشن پر حملہ کیا۔ تو اب بلوچستان کی جو تحریک آزادی ہے، وہ زور پکڑ رہی ہے ایران والے حصے میں بھی، اور ایرانی مقبوضہ بلوچستان میں بھی بلوچ سرمچار اب سرگرم ہو گئے ہیں، ادھر بھی سرگرم ہو گئے ہیں، اور فوج نے کر دیا بارڈر بند۔ یہ صورتحال اس وقت چل رہی ہے۔ دیکھنا یہ ہے کہ آنے والے دنوں میں پشتون بھی بلوچ کے ساتھ کوآرڈینیٹ کرتے ہیں، کیونکہ بلوچستان کے ساتھ ساتھ خیبر پختونخوا میں بھی اس وقت جو پاکستانی فوج کے مظالم ہیں، وہ بہت زیادہ بڑھ گئے ہیں۔ تو اب آپ کو میں وہ ویڈیو دکھاتا ہوں جو سعیدہ بی بی بلوچ نے جو تقریر کی ہے آج دھرنے میں، وہ اب آپ کو میں دکھاتا ہوں، وہ دیکھیے اور مجھے دیجیے اجازت۔ شما استعفا بدیے، شما اے سیٹانی سرے نندگے ہچ قابل نہ ئے۔ شما پہ شانی قلم ءَ چست کنے، بلے منی خیالا اے شرمندگی ءِ سرا لبزاں لکھانی تو روگائیں۔ اے بلوچ ءِ ہونانی سرا رنگ زورانی تو لکھگائے۔ تو یک حسابے بچارے، تو قاتل ئے، تو مئے کوش ءِ ذمہ دار ئے۔ مارا رنگ رنگ ءَ اے ریاست کشگائیں۔ روڈ جوڑ کتگاں، ہما دابا جوڑ کتگاں کہ روچے ہزارانی تعداد ءَ گاڑی ایکسیڈنٹ باں، مئے ورنا، زالبول، کماش، گونڈل ایکسیڈنٹی ءِ موتا مرنت۔ برے تو مارا چست کنے، گار کنے، بیگواہ کنے، دلبنداں تیراں سرخ کنے، ما ریگستانی ریکی ءِ تہا یا سنگانی تہا یا آپ ءِ کور ءِ شما یا درچک ءِ تہا مارا دور دیئے کہ اے دہشت گرد بوتگاں، اے دہشت گرد نہ بوتگاں، اے ہما بزگیں، ہما لاچاریں، ہما گژنگیں، ہما کہ تئی کرا طلب کنوکیں ورنا بوتگاں۔ اگہ آیاں اے وڈ نشتہ وتی حق ءِ آواز چست کتا تو آئی ءَ را چست کتا، گار و بیگواہ کتا، کشتا، دور داتا۔ مرچی منی بلوچیں براتاں، منی بانکیں گواراں، شر بچارت کہ پیرگیں روچا مئے قومی رہشون، مئے بانکیں گوار ڈاکٹر مہرنگ بلوچ کہ آئی ءَ را گرکان بھی شال ءِ بازارا آئی ءَ را بندی کنگ بی، بلے ہمے دابا اگاں ما شما در بیتکینیں، مرچی ریاست ءَ گوہ وارتگ کہ تئی ٹوکن بند بکتیناں یا تئی بارڈر بند بکتیں۔ بلے منی تئی ناتپاکی، منی تئی نزوری، آئی ءَ شر چارتگ و چکاستا کہ بلوچ تپاکیں قومے بوت نہ کن، بلوچ ءِ طلب ءَ پورا بکن، مرچی پاد کے بارڈر ءَ پچ کن، مرچی پاد کے باندا وتی حق ءَ بے حال بی۔ بلے نوں اے وھد ختم ایں، نوں ثابت کنے بدیے کہ بلوچ ءِ ہر جیڑہ، بلوچستان ءِ ہر جیڑہ مئے سرجمیں بلوچانی جیڑہ ایں۔ اگاں یک گوارے بیگواہ ایں، اگاں یک براتے بیگواہ ایں، ما شما درس ہمے دابا اگاں فدا شہید چار راہ ءِ سرا چار گوار نشتہ پہ وتی براتے گواری ءِ واسطہ، مارا شمارا یک جاگہ بوگی، اودا نندگی۔ مئے شمئے واسطہ من بار بار گوشیں دریں مردم نیت۔ مارا شمارا یک جاگہ بوگی، انچو کہ مرچی ما اے پرک ختم کتا کہ اے مئے جیڑہ ایں، شما مئے براتے، مئے گونڈلانی حق پلگ بوتا، مئے گونڈوانی کتاب دست ءَ پچ گرگ بوتگاں، مئے مات و گوار بزگ کنگ بوتگاں۔ انچو کہ براتا مثال داتگا کہ مرچی مئے زالبول بننداں گد بدوچاں مارا لاپ بدیاں۔ اے ریاست ہمے وڑ کنگا ایں کہ مئے مردیناں مردینی حق ءَ پچ گرگا ایں، چمجل ببے لوگاں بنندے، شمئے گونڈل شمارا لاپ بدیاں، شمئے زالبول شمارا لاپ بدیاں۔ پرچا کہ آ ثابت کنگا انت، اگاں 72 سال من تئی سرا ظلم کنگا اوں، من زوراور اوں، من تئی سرا ظلم کنی، بلے نو آپ چہ سرا سر گوستا، نو برداشت کنگے وہد نہیں، نو یک جاگہ بوگے وہدیں، محکم بوگے وہدیں، ہمے دابا وتارا دارگی ایں۔ انچو کہ داں شمئے بارڈر پچ نبی، اے دروگیں ردیاگ، اے دروگیں پنڈلاں ہچ وڑا شما گون نہ کپے۔ ما بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگا، ما بلوچ گوار ہر لحاظ ءَ شمئے گومایاں۔ شما 10 روچ ءَ نشتگے، ما شمئے گومایاں، شما سال ءَ نشتگے، ما شمئے گومایاں۔ انچو کہ منی ورنائی براتاں مثال داتگا، دانکہ ہامین ہستیں، مارا گژن نہ کشیت۔ مئے بلوچ ءِ وراک ہمیشیں۔ ما نہ میریں پہ گژنا، ما عادتیں مردمیں، ما زندگیں قومیں۔ بلے نو اے پرکا ہدائے ناما ہلاس بکنے کہ اے منی جیڑہ نہیں، ہاں منی جیڑہ نہیں، سرجمیں بلوچستان ءِ جیڑہ مئے شمئیگاں، ہر وڑیں مسئلہ بھی مارا شمارا درائیگی ایں۔ شما بچارت، اے کوچگانی علاقہ اسپتال نیست، اے زالبول چک ماتی ءِ ٹیمبا وفات بنت، ہمے ریاست ءِ شومی ءَ چی یا گونڈلی ءَ تپیگی، تپے علاج مئے علاقانی توکا مبی کہ 30 کلومیٹر دوری ءَ اسپتال تربت ءِ فاصلہ بی، اودا اسپتال دات نہ کن۔ اے ریاست شمارا شریں علم شمارا دات نہ کن۔ اگاں کسی وانیت، چیزی لکھیت، آئی ءَ را گار و بیگواہ کنگ، کشگ دور دیگ بی۔ انچو کہ شہید اللہ داد، آئی ءَ بلوچی زبان ءَ لکھت، آ سکیں غریبیں لوگے ءَ تعلق دارگ ءَ ات، بلے ہمے ریاست ءَ مفت ناحق ءَ نا مرد ءَ دھرنا دات، نا مرد ءَ دگہ لوٹے کت، بس بلوچی زبان ءِ سرا کار کت، آئی ءَ را نشت ہوٹل ءِ توکا سرا تیر جت، آئی ءِ مات ءَ را، پیریں عاجزیں مات ءَ شما بگندے، 80 سال عمر ءِ مات، آئی ءِ چمانی ارسانی بدل ہون پٹتاں۔ اے ہمے ظالمیں ریاست ءَ۔ شہید کریم جانی وڑیں ورنائے کہ مند ءِ جہمنند انت، آئی ءَ را گاڑی ءَ گون بی، ہمے دابا شمئے وڑا تیل کشی دے، ناکو ءِ گاڑی ءِ ڈرائیور بیت۔ آئی ءِ مات انچو بزگ بی، آئی ءَ را دیم شودی نہ بی الکاپیں۔ آئی ءِ لوگ ءِ توکا جل نیست کہ آ بنندی۔ آئی ءَ ہمے تیل ءِ کار کت و بلوچی زبان ءَ لہتے شعر پہ وتی ورناہاں ندر کت۔ آئی ءِ سر ءِ توکا انچو تیر جت و آئی ءَ را کشت و دور دات۔ کدی پہ ما شما ندارہ کنیں؟ کدی پہ ما شما، شمئے بانکیں گوار سمی ءِ سر ءَ گوشان جپگ بیت، آئی ءَ را سردر کنگ بیت۔ مارا ہما روچا ہمے دابا نندگی ات، مارا ہما روچا ہمے دابا پادآیگی ات، مارا ہمے وڑ پیش دارگی ات پنجولانا کہ ما تپاکیں، ما یکی دومی ءِ ہمراہیں، ما وتی غیرتانی حفاظت کنوکیں، بلے ما شما ہاموش اتیں۔ مرچی ہاں روچ پہ روچ آ زوراور بوانی، مارا وتی لگتانی چیرا کنگائیں۔ بلے نوک کہ شما سمجھتا، نوک کہ شما زانگائے، ما اے پرک خلاص کتا۔ امید انت کہ منی واجہیں غیرت مندیں برات شما نو اے پرکا ہچبر ندارے۔ باندا من چوک ءِ سرا نندا شما منی سینا۔ پدا شہید گونڈلیں بچکے ہستا کہ ہشتا وانگایا، بخشت کہ من نام آئی ءِ بے حال کت، معراج۔ آئی ءِ چکا تیر بجنت، آئی ءِ ہون ماں زمین ءِ سرا شنگ بباں۔ بجیڑت کہ آ مات ءِ دل ءَ چے گوزیت۔ آ مات ءَ را گنوکی گیت، گڑا سرسر جاں اے دیم آ دیم ءَ گندی یک سادے کپتا۔ آ مات سادا وتی گٹا کن، آئی ءِ دماغاں چی ہون درآیگا لگیت کہ وتی بچہ گندگا انت چو مرگ ءِ وڑا پلپٹگا انت۔ اے مئے بلوچ ءِ زند انت، اے مئے غلامی ءِ نشان انت، اے مئے وتی نہ منگ ءِ نشان انت کہ مرچی آئی ءِ بچ اودا تلوسگایا، ما شما ہمے دابا در بیتکینیں، باندا دگہ بچے کشگ نہ بوت۔ انچو کہ پیرگی روچا پیر عاجزیں ماسٹر اقبال ءِ چک آئی ءَ را سالے ءَ وتی ریاست بندیگ جاہاں بندیگ کنت۔ پدا انچو اذیت ءَ پد آئی ءِ پت ءَ آئی ءِ عکس گون بی۔ اے دھرنا آ دھرنا، چمانی ارسے نہ بدنت، ہلک ہلک ءَ رچاں چو نودا شنزاں۔ پدا آئی ءِ چک آجو کنگ بیت، آ گل بی بزگ، آ درائیں درداں، اے ریاست ءِ درائیں تکلیفاں بے ہیال کن، پرچا کہ آ غیرت مندیں بلوچے۔ آ وتارا رکینگ ءِ جہد کن، وتی گونڈل ءَ را بولانی داں، آ وتی مات پت ءِ لاپ ءِ شوہاز ءَ در کئے، آ آ بے غیرتی پنجولی نئی، ترس ءِ آماچ نبی۔ سال یا تئی لٹ و کٹ و اذیت و کرنٹانی تہا آ کہ انگا ہما بلوچی ورنائی مرد بیت، کارا بی، تو ساعت صبح 10 بجا آئی سرا سے تیر جنے، آئی را کشے دور دیے۔ آئی پت مات چو گنوکانی وڑا سیول اسپتال پہ گنوکی رواں۔ ہما روچا پرچا ای درد ما شما نمارت؟ مرچی ایشی روچے یک رنگیا، روچے یک دابیا، اے ریاست مارا پیش دارگائیں۔ بری بچار، ورنا گوں زمباد گاڑیاں غلطی سرا اگا آئی ہارن اش مکنا، اگا ٹیپ چالو بیت، گڑا الم ءَ تیرانی آماچ کنگ بیت۔ بری بچار ریگستانا شمے گاڑیانی ٹیرا پنچر کنت، پہ تن ریکا تلوسینی کشی شمارا۔ انگا مارا شمارا بلوچانا احساس مبیت، گڑا ہچبر مارا یہ احساس نبیت۔ شما زوراورے، بلے ڈی سی پوسٹ سرا نشتا، شما چی ہزار گنا زوراور ترے۔ ما اشکتا یک دو مردمانی دپا، ما پدرد بوتگاں، بلے ما بے وس بوتگاں، تو بوت کن کہ منی راج ہمے وڑ بکا، تی دم براں نندگا۔ ان چیچو روچا تک ننداں، ریاستی مردمانی گپ بوتگاں، بلے مرچی ثابت کنے بدیے، وتی دلا چی وت وعدہ بکنے بنندے دا کہ ما ہچ وڑا پاد نیاہاں۔ سال گوزی، ماہ گوزی، عمر گوزی، سیاہیں مود اسپیت بباں، بلے ما ہمدا نشتگاں داں مئے لوٹ پورا نبی۔ مرچی شما وتی ضدا منارینے، منا وتی بلوچی ءِ سوگند انت کہ ہر وھدا تئی دیما سرجل بیت و تئی ہر گپ ءِ منگ ءَ تیار بیت۔ ما شما وت اے ریاست ءَ را زوراور کتا، اے ہچ زوراور نئیں، اے مئے ہچ چیزے لحاظا نہ کن۔ اگاں ما یک کوچگے ءَ وپتگیں، اودا دیوال نیست، اودا اے سی نیست، ما تھتانی سرا وپتگیں، اے ڈرون کیمرہ یلدم مئے مات گوارانی سرا، اشاں زوم کنت، پدا چست کنت۔ تو انچو بے وس ئے، تئی دل گوشی بلے تئی دست نہ رسی۔ ما وتارا وت اے حدا تک بے وس کتا۔ پرچا ما اے پنجاب ءِ سرڈگار ءِ سرا اے وڑی جرات ما نہ کنیں؟ آیاں وتارا ہمے دابا داشتا، ما وتارا آیانی دستا داتا۔ چیزے پہ ریاستی دلالیا لج نہ کناں وتی نامانی دیما بلوچ لکھگا۔ آ بلکاں چودھری، آنا بلوچی زیب نہ دنت۔ بلوچ مرچی ہمایا کہ ادا بزگا نشتگاں۔ بلوچ ہمے درتا پچاں کہ مرچی سے ٹیم بے نانا تلوسگایاں۔ تو بلوچ نہ ئے کہ تو بندیں گاڑیاں ویگواں سوارے، سے طبقے آر سی سی بلڈنگانی توکا نشتگے، تئی نوکر چاکر تئی ورگاں کارانت۔ بلوچ ہمائی کہ دست سرا ترا چی عزت دارتریں، بلوچ ہمائی کہ آئی سرا دار سرائیں تا ماتارا آئی گوشان ٹنگی آئی سر توک ریشیں اکا دارانی کشگا آ آسودگ نہیں، ہما بلوچیں۔ شرم بکنے، پہ تیر وتی دلاں شما سر کت نہ کنے، پہ ہید، پہ ہرس وتی دلاں تر بکنے، وتی سینگا زوراور بکنے، اے ریاست دیما بوشتے۔ مرچی اگا شمے بانکیں گوار بندیگ جاہاں بندیگیں، آئی ءَ را ہمے ریاست ءَ کاغذ برتا داتا 10 روچ ءِ توکا کہ تو بلک من بلوچ ءِ توار نہ باں، تو دستخط کن بدے کہ بلوچ ءَ را چست کن با، من ہچ وڑیں دھرناہاں نہ رواں، من مرچی ترا در کنیں، تو آسودگے، تئی نوکری ہما دابا ڈاکٹری و تو ہرچی لوٹے من ترا دیاں۔ بلے شمے 25 سالے یک ورنائیں زالیا اے پاکستان ریاست ءَ را دیما اوشتاتا، چمانی توکا چم ہور کتگاں، آئی ءَ را اے جواب داتا کہ من مرت کناں، من بے غیرت بوت نہ کناں، من یک شہیدے جنکاں۔ پرچا ہمے غیرت ءَ ما شما کت نہ کنیں؟ پرچا ما شما ادا نشت نہ کنیں؟ مئے ماتیں زمین مئے سرا مہربانی، مئے آسمان سرا ساحل کتا شمئے ہاترا۔ تربت ءَ 52 سینٹی گریڈ آئی ءَ ساحل کتا کہ تو روچے سرا بنند کہ تئی حق ایں۔ خدا منگا ایں ترا۔ تو اے ریاست ءَ چون منارینت نہ کنے؟ اے ریاست ءِ منارینگ مئے شمئے ذمہ واری ایں۔ او ما وعدہ کناں وتی بلوچیں براتاں گوں، وتی ہما زمباد گاڑی ءِ بزگیں ڈرائیوراں گوں کہ شما ہر پڑا ہر وڑیں جیڑہ بیت، ہا جیڑہ اگے شمئے مناسب انت، حق ءِ سرا انت، ما بلوچ یکجہتی کمیٹی ہر گام شمئے گوما ایں۔ مئے نمبراں ہم بزورے وتی کرا بکنے، ہر وڑیں جیڑہ بی ریاست ءِ نیمگا ما شمئے ہمراہ داری کتا، ما شمئے ہمراہ داری کنیں۔ ما سک دیریں جیڑتا، ما شمارا بزگیاں دیستا، باری دیستا کہ گاڑیاں آپ کورانی تا ملان ہمے چماں ہرس نہ اوشتاتگاں، بلے ما بے وس بوتگیں۔ ما شمئے نزیک آت نہ کتا، پرچا کہ شما اے وڑی ہمت نہ کتا۔ مرچی شما اے ہمت کتا، ما شمئے گوما ایں۔ او ما دزبندی کناں انجمن تاجران گوں کیچے کہ باید انت یک روچی سرجم آتر بلوچی بلیکیت۔ بانداتگی روچا باید انت کہ ہڑتال کالا بدنت، سرجمی تربت دکان بند کنگ ببنت۔ و ما دزبندی کناں ہما غیرت مندیں بلوچاں کہ آنی چما پٹی ہاپ است، ہزارانی تعدادا شمئے برات، شمئے مات گوار اے دگے سرا، روڈے سرا نشتگ انت پہ وتی حق ء توارا۔ اشانی ہر وڑی جیڑائی ء اشانی کوپگ ببئے بوشتے۔ شما اگاں پہ ریاست ء ترسے، ادا اتک نہ کنے کہ ریاست ء کیمرہ شمارا گراں، شما گار و بیگواہ کنگ بے۔ اشاں تپنگ بڈانی، اشاں گولا بڈانی، بلے انگا شما اشانی ہمراہ داری ء کت نہ کنے۔ شما